السلام علیکم سنگت، امید کرینداں ساری سنگت ٹھیک ٹھاک فٹ فاٹ ہوسی۔ سنگت، اللہ پاک تہاکوں خوش رکھے، ٹھیک ٹھاک رکھے۔ سنگت، ڳالھ ایں وے، تساں میݙے ٹک ٹاک I D کوں فالو نہیں وے کیتا، ثقلین بلوچ کوں، تے یوٹیوب چینل کوں حالے تائیں سبسکرائب نہیں وے کیتا تاں سبسکرائب کر گھنو۔ سنگت، ڳالھ ایں وے، میں تاں دیہاتی ٻچڑا ہامی، تاں میکوں گھنن اڄ اتھاں لیے دے وچ، شہر دے وچ، اڄ میکوں گھنن شہر۔ میݙے نال بلا آئی، ولا نال میرا کیمرہ مین، بلکہ کو اڄ بݨائی ٻیٹھا حسنین کوں۔ تے اے میکوں گھنن اتھاں شہر دے وچ، اے آندے رہ ویندن۔ تے میں کݙیں کݙیں آناں، تہاکوں پتہ ہے، میں مزدور جیہاں بندہ ہاں۔ تے اے میکوں اڄ گھنن سموسے شموسے کھوائنے۔ تے ولا اتوں پلوائی نے ایݙی وݙی جھنگ جیݙی بوتل۔ سنگت، میں ڳیا رڄ، میں آکھیا چلو اپݨے نا سنگت کوں تھوڑا بڑا شو جیڑھا ڈیش بیش ہے نا، اتھاں دی ݙکھاواں چا۔ سنگت، اے جیڑھی اے میکوں لڳدے گراؤنڈ ہے پیا فٹ بال دا، تے ایندے ناں دا میکوں پتہ کونی وے۔ سنگت، تہاکوں پتہ ہے تاں کمنٹ ہی ݙسائے۔ باقی ڳالھ ایویں ہے سنگت، اے مہر صاحب ہوݨی ستے پن، لمبے تھئے پن۔ تاں تھورے پھورے پئے سنگت، ڈھڈ فل تھئے ٻیٹھن۔ تاں میکوں سمݨ دی عادت کونی۔ تہاکوں پتہ مزدور بندے پوری پوری ڄمار کماندے ہن اس ڳالھوں۔ تاں سنگت، لیے دا جیڑھا ماحول ہے نا لیے دے شہر دا، کیا ݙساواں تہاکوں، سموسیاں دی دکان تے ڳئے، گرمی ہے، کوئی تݙا ہی نہیں پوندا۔ تݙا گھوکدا وی نہ وے۔ سنگت، انہاں کھادن تے میں وی کھادن، مزہ تاں آئے۔ ولا ہک بوتل گھدی جھنگ جیݙی، تہاکوں ݙسائی میں۔ او وی پیتی سے اتھاں وݙے گراؤنڈ دے وچ، لیے دا پتہ نہیں گراؤنڈ ہے۔ اتھاں آ کے پلوائی نے بوتل شوتل، تاں ہݨ ٻیٹھے چھاں دے اُتے، سہی گڑدے ٻیٹھے ہیں۔ میکوں سمجھ نہیں آندے گھر کیڑھے ویلے ویسن، میں تاں کم وی کرنے ہوندے، تہاکوں پتہ ہے مزدور جیہاں بندہ ہاں۔ تاں اے تہاکوں پتہ ہے سیٹھ ڈیش بیش والے چھوہر ہن پئے۔ انہاں دا زیادہ آوݨ ونڄݨ ہوندے، تاں ماحول تہاکوں ݙکھینداں ݙے گراؤنڈ دا کیہاں ماحول ہے، چیک کرو ݙے، اوئے ہوئے کیا فٹ بال the ground مزے دا ہے وے۔ میں تہاکوں آکھے کݙیں لیے والے تاں فٹ بال کھیݙدے ہوسن، ساݙے جیہے غریباں دی کیا اوقات ہے تاں فٹ بال کھیݙݨ دی۔ تہاکوں پتہ ہے اساں تاں رمبے نال کھیݙدے ہیں، جندرے نال کھیݙدے ودے نے۔ تہاکوں سارا سین تاں ݙکھدا ہوسی میݙی ویڈیو دے وچ۔ تاں باقی جیڑھا ماحول ہے وت انہاں کوں ݙکھا کیمرہ مین صاحب۔ باقی سنگت، ڳالھ ایویں جیویں کیویں تہاکوں ݙسیندا ڄلاں، تاں اتھوں تھک پئے ہیں، ہݨ گھر ونڄݨے، گھر کم کرنے، تاں وت گھر کم کرینے ہیں۔ تاں اے مزہ چاتے ساݙے گراؤنڈ، وݙا کھلا گراؤنڈ ہے، اتھاں ٹھڈی ہوا، تتی ہوا وی لڳدی رہ ڳئی، کیونکہ گرمی ہے نا، اتھاں ہے وی کوئی کونا، ماحول وی کھلا، HD ماحول ہے۔ چیک کرو گراؤنڈ دا ماحول۔ جیڑھا پہلے والا کیمرہ مین ہے، او تھوڑے ہلکا ہئی، تے میں آپ کیمرہ مین بݨ ڳیا، چیک کرو ہݨ ݙے۔ تاں سنگت، کیا ݙساواں تہاکوں، وݙیاں وݙیاں کوٹھیاں ہن اتھاں، تے ساݙے پاسے چھوٹے چھوٹے کمرے ہوندن، چھوٹے چھوٹے کوٹھے ہن پئے، اتھاں وݙیاں وݙیاں کوٹھیاں ݙٹھیاں کھڑی، جنوں کنوں ݙیکھو نا، وݙیاں وݙیاں کوٹھیاں۔ تاں میں انہاں کملیاں دے کٹھے ݙینہہ گزاری وینا، کملا ہامی۔ تاں اے ویندے پئے اڳوں ݙے، میکوں چھوڑی ویندن، ڳل نہ ونڄاں۔ اے ویندن میکوں چھوڑی، میں ڳل نہ ونڄاں، سنگت ملنا انہاں دے پچھوں۔ تاں اے مزہ ہے وے، کیا تہاکوں مزہ آندا پئے۔ تاں سنگت تساں ݙیکھو، کاں وی کاں پئن، ان تے ݙیکھو، اے انہاں دی محفل سجی پئی ہے، چیک کرو ݙیکھ۔ اے تاں باقی سنگت اے نظارہ ہے وے، کوئی کونی اتھاں۔ تسلے والی ڳالھ ہے۔ تاں سنگت، سوچݨ دی ڳالھ اے ہے، ایݙے وݙے گراؤنڈ دے وچ، ایݙے وݙے شہر دے وچ، ایں گراؤنڈ دے وچ کیوں کوئی کونی؟ تاں تہاکوں اے ولاگ چنڳا لڳے تاں چینل کوں کریسو سبسکرائب تے ٹک ٹاک I D کوں کریسو فالو۔ تاں ملدا وت ہک نویں ولاگ نال تے چنڳے ولاگ نال۔ تاں اللہ حافظ۔